دشمن جو خاتمو نه ڪندس، تيسيتائين مان سک جو ساهه ڪونه کڻندس. دشمن جي ڳچي. ٻڌاء، ٻڌاء ته منهنجي فضا ڪاٿي آهي؟ ڪاٿي آهي منهنجي محبت؟ هو زنده به آهي يا نه؟ اوڪو زنده به آهي. ياد آ سڀني کي؟ برداشت ڪانه ٿي ٿئي غلام حسين. مان دشمن کي ختم ڪرڻ ٿو چاهيان ۽ دشمن کي ختم ڪري ان جي ڳچي ۾ هٿ وجهي چوندومانس ته ٻڌاء، ٻڌاء ته منهنجي محبت ڪٿي آهي، ڪٿي آهي منهنجي فضا؟ اوڪي. ڇا هو زنده آهي يا نه؟ ها. تون اچي ڏيکارجان. هل ڀاء اچو. ڪيو؟ ڪيو؟ ها. هي مان اچان جيستائين پهچ. ها. تنهنجي اندر جا ڦٽ تڏهن ڇٽندا، جڏهن تون پنهنجي محبت وٽ پهچندين، تڏهن تون پنهنجي محبت وٽ پهچندين ۽ تيسيتائين اسان توکي وڃڻ نه ڏينداسين. ڪٽ بابا پورو جملو ئي کائي ويو چئو. جملو ئي کائي ويو. تون پنهنجي محبت وٽ پهچندين، ٺيڪ آ، تون جڏهن. مان وڃڻ ٿو چاهيان، مان ائين ڊائريڪٽ ڏيندس پوء چئي ڀلي. ڪيو آ؟ ڪيو. وري به هيڏانهن آيو. يا. ڪٿي هين هيڏي فريم ئي ڪونهي هيڏي. غلام حسين مان بس مان هاڻي وڃڻ ٿو چاهيان. تنهنجي اندر جو ڦٽ تڏهن ڇٽندو جڏهن تون پنهنجي محبوب وٽ پهچندين ۽ جڏهن تون پهچندين تڏهن تنهنجا زخم ڇٽندا ۽ تيسيتائين اسان توکي وڃڻ نه ڏينداسين. وڌيڪ مون کان برداشت ڪونه ٿو ٿئي غلام حسين. مان وڃي دشمن کي ختم ڪرڻ ٿو چاهيان ۽ ان جي ڳچي ۾ هٿ وجهي اهو پڇا ڪرڻ ٿو چاهيان ته ٻڌاء، ٻڌاء ته منهنجي فضا ڪٿي آهي؟ ڇا اها زنده آهي به يا نه؟ اوڪي اوڪي آ بس. هاڻي گلاب آ. غلام حسين، غلام حسين منهنجي اندر جو ڦٽ وڌندو ٿو وڃي. تنهنجي اندر جو ڦٽ تڏهن ڇٽندو فراز جڏهن تون پنهنجي محبت وٽ پهچندين ۽ جيسيتائين تون پنهنجي محبت وٽ نه پهچندين تيسيتائين اسان توکي وڃڻ نه ڏينداسين. ڇا چئي ڊالائي؟ ڪاڏي هليو؟